میلاد حسین بیان کرݨ توں پہلے، کون ہے میݙا پیر حسین؟ تھوڑے منڈھ نال تے ڳالھ کروں نا۔ کیندا پتر ہے؟ مولا علی دا پتر ہے۔ جناب ابو تراب، اسد اللہ، فاتح خیبر، شیر خدا، حیدر کرار، خاتون جنت دے سرتاج، ولایت دے بادشاہ، اخی رسول اللہ، مولود کعبہ، انا مدینۃ العلم و علی بابھا دے مصداق۔ مومناں تے منافقاں دے درمیان پرکھ دا آلہ جناب سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق ہک حدیث مبارکہ پیش کرݨا چاہنا۔ میرے پاک نبی نے فرمایا، صحابہ، جیکوں ݙیکھݨا ہووے آیا کہ ایماندار ہے یا نہیں، ایندی چھاتی دے اندر، دل دے اندر ایمان ہے یا نہیں، ایندا دل ایمان نال آباد ہے یا نہیں، حضور نے فرمایا، اوندی ریش مبارک تے غور نہ کراہے، اوندے نمازاں تے غور نہ کراہے، اوندے حج عمرے تے غور نہ کراہے، اوندے جہاد تے غور نہ کراہے، اوندے قولی فعلی مالی عبادات تے غور نہ کراہے، اوندے تسبیحات تے غور نہ کراہے، اوندے صدقے خیرات تے غور نہ کراہے۔ یا رسول اللہ، پھر کیڑھی شے کوں ݙیکھوں؟ حضور نے فرمایا، جیکوں ݙیکھݨا ہووے آیا کہ ایماندار ہے یا نہ، اوندے سامݨے میرے علی دا ذکر کراہے۔ جیڑھا علی دا ذکر سݨے، چہرے تے خوشی دے آثار آ ونڄن، علی دا ذکر سݨے، چہرے تے رونق آ ونڄے، علی دا ذکر سݨے، چہرے تے خوشی دے آثار، چہرہ جگمگا اٹھے۔ علی دا ذکر سݨے، جیویں مچھلی پاݨی دے اندر خوش تھیندی ہے، ایویں مومن مسلمان علی دا ذکر سݨے، مچھلی دی طرح ایویں خوش تھی پوے۔ فرمایا، جو علی دا ذکر سݨ کے خوش تھیندے، ایندے مومن ہووݨ دے اندر شک نہ کراہے۔ جیڑھا علی دا ذکر سݨے تے منہ بھیڑا کرے، علی دا ذکر سݨے تے پسند نہ کرے، علی دا ذکر سݨے تے دل دے اندر کڑھدا رہ ونڄے۔ میرے اپݨے الفاظ نہیں، رسول اللہ دا فرمان ہے۔ فرمایا، ایندے بے ایمان تے منافق ہووݨ دے اندر شک نہ کراہے۔ لوگو، ثابت کیا تھیا؟ علی او شخصیت ہے جو مومناں تے منافقاں دے درمیان پرکھ دا آلہ ہے۔ نعرہ حیدری۔ یا الٰہی۔ عزیزان محترم، ذرا غور فرماؤ۔ حدیث پڑھاں چا۔ عن ام سلمۃ قالت قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کون ہے بی بی ام سلمہ؟ نبی سائیں دی گھر والی ہے، مومنہ دی ماں ہے، جنہاں دا ناں ہے حضرت بی بی ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہا۔ فرمیندن کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، کیا؟ ولا یبغض۔ عن ام سلمۃ قالت قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لا یحب علیا منافق، لا یحب علیا منافق۔ حضور نے فرمایا، جیڑھا منافق علی نال محبت نہ رکھیسی۔ ولا یبغض مومن، تے جیڑھا مومن ہے او علی نال بغض نہ رکھیسی۔ لہذا رسول اللہ دے فرمان توں ثابت تھیا، جیڑھا مومن ہے او نبی دی آل اولاد نال بغض رکھ سڳدا نہیں، دشمنی رکھ سڳدا نہیں، تے جیڑھا منافق ہے او کݙہیں نبی دی آل اولاد نال پیار کر سڳدا نہیں۔ ایمان والو، ذرا سݨو۔ جناب امام الانبیاء، سرتاج الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم مسجد نبوی دے اندر تشریف فرما ہن۔ 4 ہجری ہے، یعنی مکے پاک کوں چھوڑیا ہویا چوتھا سال ہے، چوتھا سال۔ شعبان المعظم دا مہینہ ہے، منگل دا ݙینہہ ہے۔ ذرا غور فرماؤ، میرے پاک نبی مسجد نبوی دے اندر تشریف فرما ہن۔ آوݨ والا جوان آئے، آوݨ والا کون ہے؟ آوݨ والا ابو تراب ہے، اسد اللہ، فاتح خیبر، شیر خدا، حیدر کرار، خاتون جنت سرتاج، ولایت بادشاہ، اخی رسول اللہ، مولود کعبہ، انا مدینۃ العلم وعلی بابھا دے مصداق مسجد نبوی دے دروازے تے آئن، ایݙوں نگاہ نبوت اٹھی ہے، ݙوجھے پاسوں نگاہ ولایت اٹھی ہے۔ نگاہ نبوت نے ولایت دے چہرے کوں ݙٹھا، ولایت نے نبوت والے مکھڑے کوں ݙٹھا۔ ذرا غور فرماؤ، جب سوہݨے پاک علی مسجد نبوی دے اندر داخل ہوئے، علی پاک دے ٹرݨ دا انداز وکھرا ہے، مسکراوݨ دا انداز وکھرا ہے، آپ دے چہرے تے خوشی دے آثار ہن۔ رحمت دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا، اے میرا علی، اڄ تاں تیرے چہرے تے عجیب رونق ہے، اڄ تاں تیرے چہرے تے خوشی دے آثار ہن۔ میں رسول اللہ نگاہ نبوت دے نال ݙیہداں، تیرے وجود دے ہک ہک جوڑ، ہک ہک انگ دے اندر خوشی دیاں لہراں پیاں دوڑدین۔ اے میرا علی، سݨا تاں سہی، ایہ جئی خوشی کیویں آئی ہے؟ عرض کریندن، یا رسول اللہ، اڄ میں بہت بڑا خوش ہاں۔ اڄ خالق کائنات نے میکوں اعلیٰ نعمت عطا فرمائی ہے، اعلیٰ نعمت، اعلیٰ نعمت عطا فرمائی ہے۔ تہاݙے تے میرے پاک نبی مسکرائے، حضور مسکرائے، حضور مسکرائے۔ تونسہ شریف دے غیور مسلمانو، دنیا جہان دے امیر غریب مسکراون، منہ وچوں لباں کرݨ دا امکان ہے۔ جݙاں زہرا دا بابا مسکراوے ہا، منہ وچوں نور دیاں لاٹاں نکلدیاں۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ۔ اے میرے اپݨے الفاظ نہیں، اللہ دا قرآن ہے۔ مثال پیش کرینداں، عطر دی شیشی ہووے، ڈھکݨا کھولو، خوشبو کیڑھی شے دی آسی؟ عطر دی آسی نا۔ کیوں آسی؟ وچ جو عطر ہے۔ کستوری دی شیشی ہووے، ڈھکݨا کھولو، خوشبو کستوری دی آوݨی ہے نا۔ کیوں آوݨی ہے؟ وچ جو کستوری ہے۔ تونسہ شریف والو، اللہ نے اتنا بڑا عقل عطا فرمائے، تھوڑا جیہاں استعمال کرو نا۔ آخر سوہݨے حسین دا نانا جو مسکراندے تے منہ وچوں نور نکلدے، منݨا پوسی نا، نور وچوں نور نکلدے۔ کیا اللہ نے ایں نور دا ذکر کدھے قرآن فرمائے؟ خالق کائنات نے قرآن کریم دے 6ویں سپارے دے اندر ارشاد فرمایا کیا؟ فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، قد جاءکم من اللہ نور وکتاب مبین۔ قرآن نے سائیں، اللہ فرمایا، قد، یقیناً، کوئی شک نہیں، جاءکم، آئن تہاݙے اندر، تشریف گھن آئن تہاݙے اندر، کتھوں آئن؟ من اللہ، اللہ کولوں آئن۔ کیا آئے؟ فرمایا، نور، میں رب کولوں آیا، توں نور ہے۔ وکتاب مبین، روشن کتاب بھی۔ سݨو، اساں صرف نور والے نہیں، اساں سوہݨے پاک نبی دے نور کوں منینے تے حضور دی بشریت کوں بھی منینے۔ سوہݨے پاک نبی دی بشریت بھی برحق، سوہݨے پاک نبی دا نور بھی برحق۔ لیکن سݨو، بشریت بعد وچ ہے، نور نبوت پہلے موجود ہے۔ نور نبوت پہلے موجود ہئی۔ نور نبوت بشریت دا محتاج نہیں، بشریت نور نبوت دی محتاج ہے۔ بس اتنا کافی۔ سوہݨے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، میرا علی ہر حال سݨا، اتنی خوشی جو تیکوں آئی ہے، ݙس تاں سہی کیجھی خوشی ہے؟ ایمان والو، ذرا سݨو، جناب سیدنا حضرت علی المرتضیٰ مسکرا کے عرض کریندن، یا رسول اللہ، اڄ خالق کائنات نے میکوں سوہݨا جیہاں بیٹا عطا فرمائے، اتنا حسین بیٹا عطا فرمائے، جیندے چہرے کوں ݙیہداں تاں زبان آہدی ہے سبحان اللہ، جیندے نقش و نین کوں ݙیہداں زبان اقرار کریندی ہے سبحان اللہ۔ سائیاں، اتنا ہی خوبصورت ہے، وجود خوشبو دے نال معطر ہے۔ سائیاں، رب نے میکوں سوہݨا جیہاں بیٹا عطا فرمائے، جیندے ݙیہدیاں دل دے اندر خوشی دیاں لہراں دوڑ ویندن، ݙٹھیاں بکھ سک لہہ ویندی ہے۔ ایمان والو، سوہݨے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم فوراً کھڑے ہو ڳئے۔ صحابہ وی حضور دے استقبال واسطے کھڑے ہو ڳئے۔ میرے نبی نے فرمایا، علی آ میرے نال چل، میکوں اپݨا لال دا ݙکھا کیجھیاں حسین ہے۔ اپݨا بیٹا تاں ݙکھا میکوں کیجھیاں سوہݨا ہے۔ ہݨ جو اڳلے جملے ہن، ذرا انہاں تے غور فرمیسو۔ پڑھ کے عرض بیٹھا کرینداں، تخیل نہیں، اٹھاؤ طبقات ابن سعد چا کے ݙیکھو۔ سوہݨے پاک نبی صلی اللہ علیہ وسلم کھڑے ہو ڳئے، نال ہی علی پاک ہن۔ تے سوہݨے پاک نبی اور سوہݨا علی مسجد نبوی توں ٻاہر کیویں نکلے؟ ایں نہیں کہ حضور اڳوں، علی سئیں پچھوں، ایں نہیں۔ انداز ہے، خوشی دا انداز ہے۔ حضور کھڑے ہوئے، سوہݨے پاک علی دی مورچی پاک نوں نہیں پکڑیا، مورچی مبارک نوں نہیں پکڑیا۔ سوہݨے پاک نبی نے اپݨیاں نبوت والیاں انگلیاں، سوہݨے پاک نبی دے ولایت والیاں انگلیاں دے اندر انگلیاں ݙے ݙتیاں۔ ایں آکھو نبوت والیاں انگلیاں، ولایت والیاں انگلیاں دے اندر، ولایت والیاں انگلیاں، نبوت والیاں انگلیاں دے اندر۔ سوہرا تے ڄاواترا رب دے گھر وچوں پئے نکلدن۔ سوہرا کون ہے؟ امام الانبیاء۔ داماد کون ہے؟ امام الاولیاء۔ سڄݨو، سوہرا تے داماد اللہ دے گھر وچوں مسجد نبوی توں ٻاہر تشریف گھدی آندن۔ سوہݨے پاک نبی نے اپݨیاں نبوت والیاں انگلیاں حضرت علی پاک دی ولایت والیاں ایویں انگلیاں دے اندر چا ݙتیاں۔ ایں آکھو نبوت والیاں انگلیاں، ولایت والیاں انگلیاں دے اندر، ولایت والیاں انگلیاں، نبوت والیاں انگلیاں دے اندر۔ جݙاں نبوت تے ولایت والیاں انگلیاں نے آپس دے اندر ڳلکڑی پاتی ہے، نبوت دا ہتھ اعلان ویندا کریندے، اے دنیا والو ݙیکھو، نبوت ولایت کولوں جدا نہیں تے ولایت نبوت کولوں جدا نہیں۔ نبوت اور ولایت، اے ݙوہیں لازم و ملزوم چیزاں ہن۔ لازم و ملزوم چیزاں ہن۔ نبوت ولایت کولوں جدا نہیں تے ولایت نبوت کولوں جدا نہیں۔ جیڑھی ولایت نبوت کولوں جدا تھی ونڄے، او ضلالت تے گمراہی دا ہو سڳدی ہے، گمراہ دا بݨ سڳدے، اللہ دا دوست نہیں ہو سڳدا۔ اللہ دا دوست اوہی ہوندے، اللہ دا ولی اوہی ہوندے، جیندی پوری زندگی خوشی غمی، پوری زندگی دے ہر معاملات سنت مصطفیٰ دے مطابق ہوندے، سنت رسول اللہ دے مطابق ہوندے۔ اوکوں ولی آہدن تے او ہمیشہ نبوت نال جڑ کے رہندن، کݙاہیں او ولایت نبوت کولوں جدا ہو سڳدی نہیں۔ حضور اپݨی صاحبزادی دے گھر تشریف گھن ڳئے۔ جب حضور پہنچے نا، تو سوہݨے نبی نے فرمایا، اے علی جی، شرم و حیا دا تقاضا ہے، شرم و حیا دا تقاضا ہے۔ جس گھر دے اندر بچے دی ولادت تھیوے، اس کمرے دے اندر نہ ݙاݙا داخل تھیندے تے نہ نانا داخل تھیندے۔ شرم و حیا دا تقاضا ہے۔ علی، توں تاں گھر دا وارث ہے نا، ونڄ نا میݙے لال کوں چا آ، میکوں ݙکھا تاں سہی کیجھیاں حسین ہن۔ سڄݨو، ذرا سݨو۔ جناب سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ گھر دے اندر ڳئے۔ فرمائے خاتون جنت، آپ دے والد پاک، نبیاں دے نبی، رسولاں دے رسول تشریف فرما ہن۔ شہزادہ ݙیو، لال ݙیو، میں چا کے ونڄݨے تے اپݨے حبیب کوں ݙکھالݨے، اپݨے محبوب کوں ݙکھالݨے۔ سڄݨو، ذرا سݨو، جیڑھے ویلے جناب سیدنا حضرت علی المرتضیٰ شہزادے کوں ہتھاں دے ہتھیلیاں دے چاتے ایویں ݙیہدے آندن جیویں مسلمان ہتھاں دے ہتھیلیاں دے قرآن رکھیندے، بار بار قرآن دی زیارت کریندے۔ سڄݨو، حیدر کرار اپݨے شہزادے دے چہرے تے ݙیہدن، لیکن ہݨ چہرے تے خوشی دے آثار نظر نہیں پئے آندے۔ آپ مونجھے نظر آندن، آپ غمگین نظر پئے آندن، پر آپ ٹردے آندن تے چاتی آندن۔ کون ہے چاوݨ والا تے کون ہے ہتھاں دے چاوݨ والا؟ قرآن چاوݨ والا ہی قرآن دا قاری ہے، ہتھاں دے چا کے آوݨ والا ہی آوݨ والے وقت دا قرآن دا قاری نہیں، قاریاں دا سردار ہے۔ سڄݨو، ذرا غور دے نال سݨو، قرآن دے چا ایں قاری، کیڑھا قاری ہے جیڑھا ایں قاری کوں چا کے پیا آندے؟ لوگو، میں کتاباں دے اندر پڑھے، جناب سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ جیڑھے ویلے میدان جہاد دے اندر ونڄے نا، آپ دی تلوار کچھ دے اندر ہوندی ہئی، کھٻا ہتھ گھوڑے دی گردن تے رکھے نا، کھٻا پیر چا کے رکاب دے اندر رکھے نا، تے پڑھے نا بسم اللہ الرحمن الرحیم۔ جیڑھے ویلے سواری دے سوار تھیوݨ پووے نا، سڄݨو ذرا سݨو، علماء لکھے، علماء لکھی پن، علماء دیوبند وی، علماء بریلوی لکھی پن۔ حیدر کرار جیڑھے ویلے سواری تے سوار تھیوے ہا، کھٻا پیر رکاب دے اندر، اڄݨ سڄا پیر ݙوجھی رکاب وچ نہ پوندا۔ مولا علی دی کرامت ہئی، قرآن دا پہلے ختم کر ڳئے۔ ہاں، اے ڳل کرامتاں عقل وچ بڑا اوکھا ہو ڳیا۔ کرامت برحق ہے۔ کرامت برحق ہے۔ 19 سپارہ ہے۔ حضرت سلیمان علیہ السلام اللہ دے نبی نے، تخت اتے ٻیٹھے، ملک سبا وچوں ہک مائی ٹر پئی، جیندے ناں ملکہ بلقیس ہے۔ تے حضرت سلیمان علیہ السلام فرمایا، مائی نیڑے آ ڳئی ہے۔ تے اوندا جیڑھا تخت ہے نا، ایں سٹیج جیڑھا نا، 80 گز مربع فٹ، 80 گز ایں، 80 ایں، 80 ایں، 80 ایں۔ اے لمبائی چوڑائی ہے اوندے تخت دی۔ 40 ہتھ اچا ہے، ݙو منزلہ ہے اور جواہرات دے نال جڑیا ہویا ہے۔ او ݙوجھی منزل وچ ٻہہ کے اپݨی قوم دے نال او خطاب کریندی ہے، مذاکرات کریندی ہے۔ تے فرمایا، او مائی نیڑے آ ڳئی ہے، تہاݙے وچوں کوئی ہے ایہو جیہاں جیڑھا او مائی دا تخت چا کے میرے سامݨے پیش کرے، اوندے آوݨ توں پہلے پہلے، اوندے آوݨ توں پہلے پہلے۔ ہائے ہائے، اللہ دا قرآن فرمیندے، اللہ خود فرمائے، ہک جن ٻول پیا، قال عفريت من الجن أنا آتيك به قبل أن تقوم من مقامك۔ جن ٻیٹھا، جن ناں عفریت، او آکھے سئیاں میں چاہنا، چوکھی دیر لیسیں؟ فرمایا سئیاں بس جیڑھے اے جگہ تے ٻیٹھے ہو، جیڑھے توں جگہ تبدیل نہ کریسو، یعنی اتھوں اٹھی کے اتھاں ویسو ول اتھاں نہ آسو، تخت پہلے آیا پیا ہوسی۔ حضرت سلیمان علیہ السلام فرمایا، نہ نہ، توں ڈھلا ہیں، میکوں تیری لوڑ نہیں، جیڑھا ایں توں جلدی گھن آوے، میکوں اوندی ضرورت ہے۔ مائی نیڑے آ ڳئی۔ ٻیا ہک اللہ دا ولی ٻیٹھا جیندے ناں آصف ہے، حضرت آصف، اوندے ابے دا ناں برخیاہ ہے، سلیمان نبی دا کلمہ پڑھݨ والا ہے۔ سئیاں میں چاہنا، توں چوکھی دیر لیسیں؟ ہݨ رب آپ ݙسائے تہاݙے میرے پاک نبی کوں قرآن ہے۔ آپ ݙسائے کہ سلیمان نبی دے امتی نے، کیا آکھیا؟ حضرت آصف نے کیا آکھیا؟ فرمایا، قال الذي عنده علم من الكتاب أنا آتيك به قبل أن يرتد إليك طرفك۔ اللہ فرمائے، پہلی ڳالھ تاں اے کہ اے بندہ اݨ پڑھ تے جاہل نہ ہئی، کتاب دا علم رکھݨ والا، صاحب علم ہا، صاحب نگاہ وی ہا، صاحب علم وی ہا، ظاہری علوم دا وی عبور حاصل ہا، باطنی علوم دا وی عبور حاصل ہا۔ انہیں آکھیا، اللہ دے نبی، میں چاہنا چوکھی دیر سائیں، سائیاں، أن يرتد إليك طرفك، آپ دے نبوت والا جنہیں اکھاں مبارک ہن، انہیں پپلی نال پپلی نہ لڳسی، تخت پہلے آیا پیا سی۔ فرمایا، چا وا آیا پیا۔ سبحان اللہ۔ میں تہاݙے کول پچھداں، سمجھدار بندے ٻیٹھے ہو، بزرگ ٻیٹھے ہو، نوجوان ٻیٹھے ہو، گریجویٹ بچے ٻیٹھے ہو، تخت آیا جو ہے، اݙدا ہے یا زمین دے وچوں آئے، کیویں آئے؟ قرآن آہدے کہ أن يرتد إليك طرفك، اکھ جھمکݨ توں پہلے اللہ دے ولی نے تخت پیش کر ݙتا۔ کیویں آیا؟ عقل منیندے؟ عقل منے نہ منے، قرآن منواوے تاں منݨا پوسی۔ ٹھیک ہے نا سائیں؟ عقل قرآن دے تابع، قرآن عقل دے تابع نہیں۔ اوئے جند جیویں، اے اشارہ زبان دا ولی دی ہے، طاقت میرے اللہ دی ہے۔ خدا دی قسم چا کے پیا آہداں، محدثین کرام لکھے، مولا علی جس وقت سواری تے سوار تھیوݨ پووے نا، آپ دے وجود دے جڑے سر ݙاڑھی مبارک دے وال ہن نا، انہاں دے ہک ہک وال وچوں وی قرآن دی تلاوت دی آواز آندی ہے۔ ایسا قرآن دا قاری۔ چہرے دے خوشی دے آثار نہیں۔ سوہݨے پاک نبی دی خدمت اقدس دے اندر مولا علی نے شہزادہ پیش کر ݙتے۔ نگاہ نبوت ولایت دے چہرے تے ڳئی۔ سوہݨے پاک نبی نے فرمائے، علی، پہلے تاں تیرے چہرے تے خوشی دے آثار ہن، ہݨ تیرے چہرے تے خوشی نظر نہیں آندی۔ علی، ٻول، کیوں مونجھا تھیا ودیں؟ کیوں غمگین تے پریشان نظر پیا آندیں؟ سوہݨے پاک علی نے فرمایا، یا رسول اللہ، جس وقت دی میرے لال دی ولادت تھئی ہے، ہوں ویلے توں گھن کے ہیں ویلے تک میرے لال نے ہالے اکھ کھولی نہیں، اکھ جھمکائی نہیں، اکھ ٻرکائی نہیں۔ ماں زہرا دے چہرے کوں نہیں ݙٹھا، میں باپ علی دے چہرے کوں نہیں ݙٹھا، اکھ نہیں پیا کھلیندا، تہوں پریشان ہاں۔ اللہ دی قسم، میرے پاک نبی مسکرا کے فرمائے، علی، نہ، نہ، مونجھا نہ تھی، میرا لال میرے سپرد کر ݙیکھ، اکھ کھلیندے یا نہیں کھلیندا۔ سوہݨے پاک نبی نے اپݨے نبوت والیاں انگلیاں دے نال حسین پاک دے لباں تے ہتھ لائے، ایویں ٹھوڑی مبارک ولا کے فرمائے، میرا لالا، اکھ کھول، میں تیرا نانا مصطفیٰ ہاں۔ حدیث تے کتاباں وچ آئے، بس میرے نبی دا فرماوݨا، سوہݨے حسین نے اکھ کھولی تو پہلی نگاہ نانے مصطفیٰ دے نبوت والے مکھڑے تے ڳئی۔ سݨو میرے مسلمان بھائیو، کلمہ پڑھݨ والے، پچھو دنیا جہان دے علماء کولوں۔ حضور نے فرمایا، جیڑھا بندہ حج واسطے آوے، عمرے واسطے آوے نا، تے جوں ہی مطاف داخل تھیوے، جیڑھی پہلی نگاہ بیت اللہ دے اتے ویسی، جتنی دیر اکھ نہ جھمکیسی، اتنی دیر جیڑھی جیڑھی دعا منگ گھندے، اللہ قبول فرما گھندے۔ نہ کعبے کوں جیڑھا حاجی ݙیکھے محبت نال تے اکھ نہ جھمکاوے، ٻرکے نہ، اکھ جھمکے نہ، جیڑھی دعا منگے او قبول فرما گھندے۔ او کعبے دی شان زیادہ ہے یا حسین دے نانے دے نبوت والے مکھڑے دا مقام زیادہ ہے؟ سبحان اللہ۔ توجہ رہے ذرا۔ عزیزان محترم، ذرا غور فرماؤ۔ جب حضور نے فرمایا نا، میرا لال اکھ کھول نا، تیرا نانا مصطفیٰ۔ حسین اکھ کھولی تو پہلی نگاہ سوہݨے نبی دے نبوت والے مکھڑے تے ڳئی۔ نانے دا دیدار کیتا۔ حدیث پاک دے اندر آئے، ہک ݙینہہ سوہݨے پاک نبی سوہݨے حسین کوں فرمیندے ٻیٹھے ہن، حسین، جی۔ میرا ٻچہ، جݙاں توں ڄمیا ہاویں، اکھ کیوں نہ کھلیندا ہاویں؟ حسین مسکرا کے فرمایا، نانا جی، اللہ دے نبی، میری غیرت برداشت نہ کریندی ہئی کہ نانے دے چہرے کوں ݙیکھݨ توں پہلے کہیں ٻئے دا چہرہ ݙیکھاں۔ راز نیاز تاں ڳالھ۔ پر سڄݨو، ذرا سݨو، میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اے میرا علی جی، حال سݨا کہ اپݨے لال دے کن وچ اذان ݙتی ہے یا نہیں ݙتی؟ ایمان والو، ذرا غور دے نال سݨو۔ خاتون جنت نے فرمایا، اے میرے سر دے تاج علی۔ جی خاتون جنت۔ فرمایا، حالے تک میں اپݨے لال کوں دودھ نہیں پلایا، میرا ٻچہ بھکھا ہے، اذان ݙیو، میں اپݨے لال کوں کھیر پلینی ہاں۔ ایمان والو، ذرا سݨو، میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، علی، میرے لال دے کن وچ اذان ݙتی ہے یا نہیں؟ سئیاں، جیڑھے ویلے دی ولادت باسعادت تھئی ہے، میں آپ دے قدماں دے اندر حاضر تھیاں، میں اپݨے لال دے کن وچ اذان نہیں ݙتی۔ سوہݨے پاک نبی نے فرمایا، حسین، جیکر تیں اذان نہیں ݙتی، اڄ میں اپݨے لال دے کن وچ محمد آپ اذان ݙینا۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت و شان مصطفیٰ۔ تونسہ شریف دے غیور مسلمانو، مدینے والے نبی دا کلمہ پڑھݨ والے میرے مسلمان بھائیو، دنیا جہان دے علماء کولوں پچھ کے ݙیکھو، سوہݨے پاک نبی نے 63 سال دی زندگی دے اندر اذان نہ بیت اللہ دے اندر ݙتی ہے، اذان نہ مسجد نبوی دے اندر ݙتی ہے۔ سوہݨے پاک نبی نہ کعبے وچ اذان ݙتی ہے، نہ مسجد دے اندر ݙتی ہے۔ نبیاں دے نبی اگر اذان ݙتی ہے تو حضرت حسین دے کن وچ ݙتی ہے۔ پچھو کہ سوہݨے حسین دے کن وچ اذان کہیں ݙتی ہے؟ کیجھا سوہݨا منظر ہوسی جب میرے محبوب نے، ساݙے نبی نے حضرت حسین دے کن وچ اذان ݙتی ہوسی۔ نہ تیݙے میݙے محلے دے اندر سوہݨی آواز والا اذان چلے وے، نمازی دے نمازی، بے نمازی وی آہدن سبحان اللہ۔ جتھے نبیاں دے نبی نے شہزادے دے کن وچ اذان ݙتی ہوسی، کیجھا منظر ہوسی۔ میݙا ایمان ہے، یقین ہے، جیویں زمین والے نبی دے گھرانے والے خوش تھئے ہوسن، ایویں آسمان دے فرشتے خوش تھئے ہوسن۔ آ یاد رکھسن، سوہݨے پاک نبی نے ایویں شہزادے کوں ہتھاں تے چا تے، یاد رکھو، میلاد حسین پیا پڑھدا، میلاد حسین پیا پڑھدا۔ ایمان والو، دنیا جہان دے علماء کولوں پچھ کے ݙیکھو، حدیث دیاں کتاباں چا کے ݙیکھو، میرا پاک حسین جݙاں دنیا تے آئے، جیویں پاک ہئی اونویں پاک آئے۔ سڄݨو، اسلام میں شرم و حیا ہے۔ اڳلی ڳالھ میں کر سڳدا نہیں۔ ماں دے شکم دے اندر ہن تاں پاک ہن، ماں دے شکم توں ٻاہر تشریف گھن آندن تاں وی پاک ہن۔ وجود وچوں خوشبوواں دے غلے پئے آندے ہن۔ میرے پاک نبی نے شہزادے کوں چا تے، ہتھاں تے ہتھیلیاں تے چا کے میرے پیر حسین دے سڄے ہتھ دی انگلی کوں پکڑے۔ میرے پاک نبی فرمائے، آ میرا لال، تیرا نانا مصطفیٰ تیکوں اذان سݨاوے۔ سڄݨو، ذرا سݨو، ہݨ میرے پاک نبی نے حضرت حسین دے کن وچ اذان ݙتی ہے۔ ݙو جملے میں سݨاواں۔ تھوڑا جیہا نا ہولے ہولے سبحان اللہ۔ نہ، نہ، گلا خراب تھی ویسی۔ ہولے ہولے آکھو۔ معلوم ایویں تھیندے کہ جیویں آکھدے ٹیکس۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، سرکار کی آمد۔ سڄݨو، ذرا سݨو، سوہݨے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپݨے ید اللہ فوق ایدیہم دے مصداق ہتھاں دے اندر اپݨے شہزادے کوں چاتا ہویا ہے، جنتی نوجواناں دے سردار کوں چاتا ہویا ہے۔ ایمان والو، ذرا سݨو، میرے پاک نبی نے حضرت حسین پاک دے سڄے کن وچ اذان ݙتی ہے، میرے پاک حسین دے کھٻے کن دے اندر تکبیر پڑھی ہے۔ اذان دے ݙیوݨ والے والا ہی اعلیٰ، اذان دے سݨݨ والا ہی اعلیٰ، اذان دے ݙیوݨ والا ہی بے مثل تے بے مثال ہے، اذان دے سݨݨ والا نمازی وی بے مثل تے بے مثال ہے۔ ایمان والو، نبیاں دے نبی نے حضرت حسین دے کن دے اندر اذان ݙتی، کیا فرمایا؟ اللہ اکبر، اللہ اکبر۔ سڄݨو ذرا سݨو، جب میرے پاک نبی نے شہزادے دے سڄے کن وچ اذان پڑھی ہے، کھٻے کن دے اندر تکبیر پڑھی ہے، میرے نبی نے جݙاں اذان تے تکبیر مکمل فرمائی ہے، میرے پاک نبی نے فرمایا، بلکہ اٹھاؤ حدیث دا کتاباں، حضور دا اکھاں مبارکاں وچوں آنسو آ ڳئے۔ فرمائے نے، میرا لالا، تیرے نانے مصطفیٰ نے اذان وی مکمل کر چھوڑی ہے، تکبیر وی مکمل کر چھوڑی ہے۔ اذان دے سݨݨ والا او نمازی ہے، جئیں نماز کربلا وچ مکمل کر چھوڑی ہے۔ تھوڑا جیہا پچھے۔ میرے پاک نبی فرمائے حسین دے متعلق، علی، جی یا رسول اللہ، پتر کوں گھٹی لائی۔ توجہ رہے، میلاد حسین ہے۔ پتر کوں گھٹی لائی، شہزادے کوں گھٹی لائی، عرض کیتی، یا رسول اللہ، گھٹی لائی نہیں، ارادہ ہے، ہݨ گھٹی لیندے ہیں۔ یا رسول اللہ، اگر اجازت ݙیو، میں چھوہاراں چاتی آواں اور شہد وی چاتی آواں، ماکھی وی چاتی آواں۔ ایں چھوہارے کوں اپݨے دہن مبارک، اپݨے منہ مبارک دے اندر ذرا چباؤ چا، تے پھر اونکوں ہتھ دے ہتھیلی تے رکھو چا، تھوڑی جئی ماکھی اوندے اندر شامل کر کے، ایویں مکس کر کے، یا رسول اللہ، میرے لال کوں گھٹی لاؤ چا نا۔ حضور سݨ کے مسکرا پئے، فرمائے نے، علی، بھلا اے گھٹی میرے پتر دے لائق دی ہے؟ کیا اے گھٹی میرے پتر دے لائق دی ہے؟ گھٹی گھٹائی ہے، پتر ودھایا ہے۔ جیویں پتر اعلیٰ ہے، گھٹی وی اعلیٰ ہونی چاہیے۔ سݨو، میلاد حسین۔ سوہݨے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ نبوت دے اندر مولا علی پاک نے عرض کیتی، یا رسول اللہ، جیویں آپ دی رضا اساں اونویں راضی ہیں، آپ اپݨی من پسند گھٹی لاؤ۔ سڄݨو، ذرا غور دے نال سݨو، سوہݨے پاک نبی نے ایویں شہزادے کوں ہتھاں دے ہتھیلیاں تے چاتا ہویا ہے، جݙاں ہتھاں دے ہتھیلیاں تے چاتے نے، میرے پاک نبی نے ایویں اپݨے شہزادے دے لباں کوں ہتھ لائے، فرمائے نے، لال، منہ کھول، میں تیݙا نانا مصطفیٰ تیکوں گھٹی لاواں۔ میرے پاک نبی نے شہزادے کوں گھٹی لائی ہے، کیویں لڳی ہے؟ میرے پاک نبی نے اپݨی نبوت والی، رسالت والی معصوم زبان، وما ینطق عن الہویٰ ان ہو الا وحی یوحیٰ دی مصداق زبان سوہݨے پاک حسین دے منہ پاک دے اندر ݙتی ہے۔ میرے پاک نبی نے اپݨی زبان چسوائی ہے۔ جݙاں سوہݨے پاک حسین نے نانے دی زبان کوں چوسݨا شروع کیتے، حضور دے لعاب مبارک حضرت حسین پاک دی چھاتی دے اندر اتردے پئے، منہ پاک توں گزر کے پیٹ دے اندر۔ لیکن یارا، جملے وزن دار کینی، بلکہ ایں آکھو جݙاں سوہݨے پاک نبی نے اپݨی نبوت والی زبان چسوائی ہے، امام حسین نے زبان چوسی ہے، نبوت دے انوارات، نبوت دے کمالات، نبوت دیاں برکتاں، نبوت دیاں رحمتاں، نبوت دیاں شفقتاں نور دی شکل دے اندر منتقل ہو کے حضرت حسین پاک دی چھاتی مبارک دے اندر اندر، پیٹ مبارک دے اندر ہن۔ لوگو، اللہ واسطے ذرا غور فرمیسو، جݙاں میرے پاک نبی دی نبوت والی زبان، میرے پیر حسین دی ولایت والی زبان آپس دے اندر ڳلکڑی پاتی ہے۔ نبوت والی زبان، رسالت والی زبان، ولایت والی زبان دے نال ٹچ تھئی ہے۔ نبوت دی زبان دا جݙاں تعلق حسین دی ولایت والی زبان نال جڑے، ایندا رزلٹ کیا نکلے؟ تاریخ اسلام دا مطالعہ کر کے ݙیکھو، جنگ بدر دے اندر 14 صحابہ شہید ہن، ست مکے پاک دے رہݨ والے، ست مدینے پاک دے رہݨ والے، 14 صحابہ شہید ہن۔ شہادت توں بعد کہیں قرآن نہیں سݨایا۔ جنگ احد دے اندر 70 صحابہ شہید ہن، حتیٰ کہ میرے پاک نبی دا سکا چاچا حضرت امیر حمزہ سید الشہداء رب رسول دی محبت دے اندر توحید و رسالت دی خاطر شہید ہے۔ وجود دے ٹکڑے کرین، لیکن شہادت توں بعد قرآن نہیں سݨایا۔ حضرت حنظلہ او صحابی رسول ہے جیندا لقب غسیل الملائکہ ہے، جیکوں آسمان دے فرشتیاں غسل ݙتا، لیکن شہادت توں بعد قرآن نہیں سݨایا۔ ایمان والو، 70 صحابہ شہید ہن میدان احد دے اندر، کہیں صحابی رسول نے، کہیں جناب اعلیٰ شہادت توں بعد قرآن نہیں سݨایا۔ میدان حنین دے اندر ہک صحابی شہید ہے، زبان تے سکتہ جاری ہے، لیکن کہیں قرآن نہیں سݨایا۔ خیبر دے میدان دے اندر صحابہ شہید ہوئے، شہادت توں بعد کہیں قرآن نہیں سݨایا۔ ایمان والو، دین اسلام دی خاطر غلاماں نے گردناں کٹوائن، لیکن کہیں قرآن نہیں سݨایا۔ میدان کربلا دے اندر آؤ، ابو بکر بن علی شہید ہے، شہادت توں بعد قرآن نہیں سݨایا۔ عمر بن علی شہید ہے، شہادت توں بعد قرآن نہیں سݨایا۔ عثمان بن علی شہید ہے، شہادت توں بعد قرآن نہیں سݨایا۔ جناب حضرت غازی عباس بن علی المرتضیٰ شہید ہے، شہادت توں بعد قرآن نہیں سݨایا۔ حضرت عبید اللہ بن علی المرتضیٰ شہید ہے، شہادت توں بعد قرآن نہیں سݨایا۔ جعفر بن علی المرتضیٰ شہید ہے، شہادت توں بعد قرآن نہیں سݨایا۔ امام حسن پاک دا لاݙلا بیٹا شہید تھیا، انہیں وی قرآن نہیں سݨایا۔ مولا علی دا پوترا، امام حسن پاک دا لخت جگر، 22 سال دا نوجوان حضرت قاسم پاک شہید ہن، شہادت توں بعد قرآن نہیں سݨایا۔ ایمان والو، 18 سال دی عمر والا علی اکبر پاک شہید ہے، شہادت توں بعد قرآن نہیں سݨایا۔ ہکو شہید اعظم ہے، جیں نانے دی نبوت والی زبان چوسی ہے۔ ایمان والو، دھڑ دا کربلا دے اندر ہے، سر اقدس سانگ دے اتے، زبان اتے کیا فرمایا؟ یاسین۔ والقرآن الحكيم، إنك لمن المرسلين على صراط مستقيم، تنزيل العزيز الرحيم، لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون۔ حضرت حسین نے سانگ تے قرآن سݨائے، کیوں سݨائے؟ اے نانے مصطفیٰ دی گھٹی دی برکت ہے۔ سبحان اللہ۔